ئەي دوستۇم، كەل، ماڭا ھەمراھ بول. دۇنيانىڭ كوچىلىرىدا بىرلىكتە سەيلە قىلايلى. دۇنيادا نېمىلەر بولۇۋاتىدۇ، بىرلىكتە نەزەر سالايلى. دۇنيانىڭ زادى قانداق بىر يەر ئىكەنلىكىنى ئوبدان چۈشىنىپ باقايلى. ئۇنتۇمىغىنكى، دۇنيا ۋاقىتلىق بىر يولچىلىقتۇر. ئەي دوستۇم، دۇنياغا ئەقىل كۆزۈڭ بىلەن قارىغان ۋاقىتتا، زىممەڭگە كۆپلىگەن مەسئۇلىيەتنىڭ يۈكلەنگەنلىكىنى ھېس قىلىسەن. ساڭا يۈكلەنگەن مەسئۇلىيەتنى ئورۇنداش ئۈچۈن چىققان بۇ سەپەردە يالغۇز يۈرۈشۈڭ ياكى ساڭا ھەمدەم بولۇپ بىللە يۈرىدىغان بىرى لازىم بولۇشى مۇمكىن. بۇلارنى ياخشى پەرق ئېتەلىشىڭ ئۈچۈن نەزەر دائىرەڭنى كەڭرى تۇت. فىترىتىڭ سېنى يېتەكلىگەن تەرەپكە، يەنى ئاللاھنىڭ يولىغا ئۆزۈڭنى تەسلىم قىل. قارا، بۇ ۋاقىتتا سەن تەرسالىق ۋە تەئەسسۇپلۇق كېسىلىڭنىڭ چارىسىنى تاپقان ۋە ياخشىلىنىشقا بولغان تۇنجى قەدەمنى باسقان بولىسەن. بۇ ۋاقىتتا سەن ئاللاھ ئەززە ۋە جەللەنىڭ قۇرئان كەرىمدە بايان قىلغان: «ئى پەرۋەردىگارىمىز، بىز ھەقىقەتەن بىر چاقىرغۇچىنىڭ، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ رەببىڭلارغا ئىمان ئېيتىڭلار دەپ نىدا قىلغانلىقىنى ئاڭلاپ ئىمان ئېيتتۇق» دېگەن ئايىتىنىڭ مەنىسىنى چۈشىنىشكە باشلايسەن. دۇنياغا يەنە تەكرار قارىغان ۋاقتىڭدا، دۇنيا سەنئەتكارنىڭ تەڭداشسىزلىقىغا ۋە قۇدرىتىگە ئىشارەت قىلىدىغان مۆجىزىلەرنى كۆرىسەن. ئەمما بۇ قېتىمقى قارىشىڭ تېخىمۇ چوڭقۇر بولسۇن. بۇ ۋاقىتتا سەن ئاللاھنىڭ: «يا رەببىمىز، سەن بىزنى بۇ دۇنياغا بىكارغا ياراتمىدىڭ» دېگەن ئايىتىنى تېخىمۇ ياخشى چۈشىنىسەن. بۇ كائىناتنىڭ ئىگىسى، يەنى كۆزلىرىمىزنى قاماشتۇرىدىغان بۇ سەلتەنەت ساھىبىنىڭ ياخشى ئەمەل قىلغانلارنىڭ مۇكاپاتىنى ۋە يامان ئەمەل قىلغانلارنىڭ جازاسىنى بەرمەسلىكى مۇمكىن ئەمەس. بەلكى بۇ دۇنيادا بۇنىڭ ئەمەلىيلەشكىنىنى كۆرمەسلىكىمىز مۇمكىن. ئەمما ئالدىمىزدا ھەر ئىشتىن ھېساب ئېلىنىدىغان مەھكەمەتۇل كۇبرا، يەنى چوڭ مەھكىمە بار. قارا، ئەي دوستۇم، كوچىلارغا نەزەر سالغان ۋاقتىڭدا كوچىلارنىڭ ھەر يېرىدە ئېلان تاختىلىرىنى، ھەر ئېلان تاختىسىدا پەرقلىق نىشان يېزىلغان ئېلانلارنى كۆرىسەن. خۇددى بۇلارنىڭ ھېچبىرى بىكاردىن بىكار قويۇپ قويۇلمىغاندەك، ئاللاھ تائالانىڭ ئالەمدىكى شەيئىلەرنى يارىتىشى ۋە ئۇلارنىڭ ياشاش يول خەرىتىسى سۈپىتىدە شەرىئەتنى ئەۋەتىشىمۇ بىكاردىن ئەمەس. ئۇلارنىڭ ھەر بىرى ئاللاھنىڭ قۇدرىتىگە دالالەت قىلىدىغان مۆجىزىدۇر. بۇنىڭدىن باشقا، قۇرئان كەرىم مەھكەمەتۇل كۇبرا، يەنى قىيامەت كۈنى دۇنيادا قىلغان ھەر ئىشنىڭ سورىقى بارلىقىغا ئىشارەت قىلىۋاتىدۇ. بۇ سەۋەبلىك ئەقىل ساھىبى بولغان بىرى بۇ ھەقىقەتلەرنىڭ ماھىيىتىنى ۋە ھەقىقىتىنى رەت قىلمايدۇ. بۇلارنى ئىنكار قىلساڭ، پەقەت ئۆزۈڭگە يالغان سۆزلىگەن بولىسەن ۋە زىيان سېنىڭ ئەبەدىي دوستۇڭ بولىدۇ. بۇ كاتتا سەلتەنەت ساھىبىنىڭ سۆزلىرىنى ياخشى ئاڭلا. بىز پانىي دۇنيادىكى ھاياتىمىزنى ئاخىرلاشتۇرۇپ، ئەبەدىي ھايات ئۈچۈن قايتا تىرىلگەن ۋاقتىمىزدا، دۇنيادا قىلغان ئەمەللىرىمىزگە كۆرە ئاخىرەت ھاياتىمىز پەرقلىق بولىدۇ. ئەگەر قىلغان ياخشى ئەمەللىرىمىز ئاللاھقا ئەرزىپ، رەھمىتىگە ئېرىشەلىسەك، مەڭگۈ گۈزەل ھاياتقا ئېرىشىمىز. بىزنىڭ ئارزۇيىمىزمۇ بۇ. ئەگەر دۇنيا ھاياتىغا ئالدىنىپ، ھېساب كۈنىنى ئۇنتۇيدىغان بولساق، ئاللاھنىڭ رەھمىتىگە ۋەسىلە قىلغۇدەك ئەمىلىمىز يوق، ئۆمۈرلۈك ئازابقا دۇچار بولىمىز. قارا دوستۇم، ئاللاھ قۇرئان كەرىمدە بىزگە ۋەدە قىلغان ھالدا تەكرار-تەكرار، «ئاللاھ ھېچقاچان ۋەدىسىگە خىلاپلىق قىلمايدۇ» دەيدۇ. شۇنىڭ بىلەن بىرگە، ئاللاھ تائالا بىزنىڭمۇ ۋەدىمىزدە تۇرۇشىمىزنى تەلەپ قىلىدۇ. پۈتۈن بۇ ئىشلاردىن بىلىنىپ تۇرۇپتۇكى، بۇ زاتنىڭ مىسلىسىز بىر شەپقىتى بار. ھەر ۋاقىت ئاللاھنىڭ ياردىمى بىز بىلەن بىللە، ئۇ بىزنى ھەر زامان ئاگاھلاندۇرۇۋاتىدۇ ۋە رەھمىتىگە چاقىرىۋاتىدۇ. قارا دوستۇم، دۇنياغا نەزەر سالغىنىڭدا، بىز ئەڭ تۆۋەن كۆرىدىغان مەخلۇقنىڭمۇ ئاللاھ تەرىپىدىن رىزقى بېرىلىۋاتقانلىقىنى كۆرىسەن. بىزمۇ فىترىتىمىزدە بار بولغان، بىزنى ئاللاھنى تونۇشقا ۋە ئىماندا سابىت تۇرۇشقا چاقىرىۋاتقان مەنىۋى نىداغا قۇلاق سېلىپ، ئاللاھ ۋە رەسۇلىغا ھەقىقىي رەۋىشتە ئىتائەت قىلايلى. ئاللاھ رەسۇلى بىزگە دۇنيا ئاخىرەتتە بەخت-سائادەتكە ئېرىشتۈرىدىغان توغرا يولنى كۆرسەتتى. قالغىنى ئۆزىمىزگە باغلىق. ئەمەللىرىمىزنىڭ قوبۇل بولۇشى ئۈچۈن، ئاللاھنىڭ رەھمىتىگە ۋە رەسۇلۇللاھنىڭ شاپائىتىگە نائىل بولۇش ئۈچۈن ناھايىتى شەپقەتلىك ۋە مېھرىبان ئاللاھقا يالۋۇرايلى. رەسۇلۇللاھنىڭ شاپائىتىگە ئېرىشەلىسەك، مەقسەتكە يەتكەن بولىمىز. بۇ سەۋەبتىن، ئەي دوستۇم، دۇنيا ۋە ئاخىرەتتىكى بەخت-سائادەتنىڭ ۋەسىلىسى بولغان بۇ مۇبارەك زاتنىڭ دېگەنلىرىنى ياخشى ئاڭلا ۋە بىلگەنلىرىڭگە قولۇڭدىن كېلىشىچە ئەمەل قىلىشقا تىرىشقىن. ئىككى دۇنيالىق بەخت-سائادىتىنى يوقىتىپ قويغۇچىلاردىن بولمىغىن. قىلغان ھەر ئىشىڭدا سەۋرچان بول، تېز ئاچچىقلانما. چۈنكى ئاچچىقلىنىش قەلب كۆزۈڭنى كور قىلىدۇ-دە، خاتالىق ئۆتكۈزۈشۈڭگە ۋە باشقىلارنى رەنجىتىشكە سەۋەب بولىدۇ. ھەم بۇ ھەقتە پەيغەمبىرىمىز شۇنداق دەيدۇكى، چېلىشىپ يەڭگەن كىشى باتۇر ئەمەس، ھەقىقىي باتۇر ئاچچىقلانغان ۋاقىتتا ئۆزىنى تۇتۇۋالغىنىدۇر دەيدۇ. چۈنكى ئاچچىقلاش سېنىڭ سۆيگەن ۋە قەدىرلىگەن ئىنسانلىرىڭنىڭ قەلبىدە ساقايمايدىغان يارىلار پەيدا قىلىدۇ. ئەي دوستۇم، مەن ساڭا ماڭىمۇ دوستلىرىم ھەدىيە قىلغان بىر ساۋاق دەرسى ھەدىيە قىلاي. ئاچچىقى ناھايىتى يامان بىر قوپال ئوغۇل بالا بار ئىكەن. بىر كۈنى ئاتىسى ئۇنىڭغا بىر خالتا مىخ بېرىپ، ھەر قېتىم ئاچچىقى كەلگەندە، ھويلىدىكى ياغاچ رېشاتكىغا بىر تال مىخ قېقىشنى بۇيرۇپتۇ. تۇنجى كۈنى ئۇ بالا بۇ رېشاتكىغا 37 تال مىخ قېقىپتۇ. بارا-بارا ئۇ ئۆزىنى تۇتۇۋېلىشنىڭ ياغاچقا مىخ قېقىشتىن خېلىلا ئاسان ئىكەنلىكىنى بايقاپتۇ-دە، رېشاتكىغا قاقىدىغان مىخنىڭ سانىنىمۇ ئازايتىشقا باشلاپتۇ. ئاخىرى بالا ئۆزىنى بېسىۋېلىشنى بىلىپتۇ. شۇنىڭ بىلەن رېشاتكىغا مىخ قاقمايدىغان بوپتۇ. ئۇ بۇنىڭدىن ھاياجانلىنىپ، بۇ ئۆز غەلىبىسىنى ئاتىسىغا دەپتۇ. ئاتىسى ئۇنى يەنە ئاچچىقى كەلگەندە قېقىلغان مىخلارنى يۇلۇشقا بۇيرۇپتۇ. كۈنلەر شۇ تەرىقىدە ئۆتۈپتۇ. بىر كۈنى ئوغۇل ئاتىسىغا ھەممە مىخلارنى يۇلۇپ بولغانلىقىنى ئېيتىپتۇ. ئاتىسى ئۇنى يېتىلىگىنىچە ھېلىقى رېشاتكىنىڭ يېنىغا ئېلىپ كەپتۇ-دە، ئوغلىغا، مەن تاپشۇرغان ئىشلارنى ناھايىتى ياخشى ئورۇنلاپسەن، ئوغلۇم. بىراق، بۇ تۆشۈكلەرگە قارا. ئۇ ئەمدى مەڭگۈ ئەسلى ھالىتىگە قايتالمايدۇ. ئاچچىقلانغىنىڭدا ئېيتقان سۆزلەرمۇ دوستلىرىڭنىڭ كۆڭلىنى شۇنداق زېدە قىلىدۇ. دۇنيادا چىن دوست كەم ئۇچرايدىغان گۆھەر. دوستۇڭ سېنى خوش قىلىدۇ، ساڭا مەدەت بېرىدۇ، دەردىڭگە دەرمان بولىدۇ. ئۇنىڭ قەلب دەرۋازىسى سەن ئۈچۈن مەڭگۈ ئوچۇق تۇرىدۇ، دەپتۇ. ئەي سۆيۈملۈك دوستۇم! ھەقىقىي دوست دوست ئۈچۈن پەقەت ياخشى بولغىنىنىلا ئارزۇ قىلىدۇ. بۇ نەسىھەتلىرىمنى ئۇنتۇپ قالما. بۇ دۇنيا ۋاقىتلىق. بىر قىسمىنى تۈگەتتىڭ. قالغان ئاز بىر قىسىم ۋاقتىڭدىن تېخىمۇ ياخشى پايدىلىنىشقا تىرىش. بۇ مېنىڭ ساڭا ئېيتقان يۈرەك سۆزلىرىم. خەير، ئاللاھقا ئامانەت بولغىن، سۆيۈملۈك دوستۇم.